جیوز گوادر وتی اموک ماہی لفظاں کی مراگشانی ربیعتہ برجم دارانہ مروچی ہم یک اگست بیگاہا مت جیوز کارگسا ہموک ماہی لفظاں کی مراگش بلوچی زبان نامی لفظاں تو شاعر کریم دشتی نامداتا برجم دارک بیتگ اے مراگش پاکواجہ جیوز آرگنائزر کے بھی پراک و مہمان ہاس بلوچی تعمری جہان ازمکار جماعت جہانگیر بیتگن تو مراگش جارچین درہ خان بیتگ چون ہموک ماہانی وڑا مراگش دو بہارانی تہا بیتگ یکے ردانکی و دومی بہار لچھئی بہار بیتگ ردانکی بہارا درہ خانہ کریم دشتی شرگداری کتاب دل زریت بولان پیشگال کے عطا شادہ نوشتہ کتگ دیوانہ ونتگو طاہر تاجہ وتی نبشتہ کتگی نقدی نبشتاں کے ونتگ دومی بہار بزاں کے لچھئی بہار کے آئیے تہا مراگشہ آیو کے شاعراں وتی شہر و لچھا مراگش درنگاز تگاں و مراگش شارہ وشنود کتگ مراگش گڈسرا مہمان ہاس جماعت جہانگیرہ جیوز دیوانانی کرد ساڑا تگو گشتگ کے جیوز وتی دیوانہ یکشلا برجم داران و پیدا کینت ای ربیعت پا زبان و لفظاں کے دیمرویہ جوانے کردے پیلو کنت و پا لفظاں کی زانشتی چاگردی و حقداران جوانے بنجلیں دیمترا ایا وتی ازمکاری سپرے بابتا سرپدی دا تو وتی تجربات بہار کتن او مراگش پاکواجہ کے بھی پراکا سائنسی و زانشتی حسابہ بلوچی لفظاں کے تب و میل و جیڑہانی ردا گشتانک داتگو مراگش آیو کے مہمانانی شکریہ ادا کتگ مراگش گڈی جارا چا پیش جارچینا کریم دشتی یک دستوں کی مراگشہ ندر کو تو گڈی جار جت شریف ابراہیم وش نیوز گوادر